اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم. السلام عليك يا أبا عبد الله وعلى الأرواح التي حلت بفنائك عليك مني جميعا سلام الله أبدا ما بقيت وبقي الليل والنهار ولا جعله الله آخر العهد مني لزيارتكم. السلام على الحسين وعلى علي بن الحسين وعلى أولاد الحسين وعلى أصحاب الحسين الذي بذلهم حجهم دون الحسين علیہ الصلاۃ والسلام. تمام مومنین و مومنات کی نیابت میں ابا عبداللہ الحسین کی خدمت میں آپ لوگوں کی نیابت میں زیارت اور دعا بندہ حقیر کریں گے انشاءاللہ تعالی. ہم اس وقت کربلا معلیٰ میں موجود ہیں، حرم ابا عبداللہ الحسین علیہ الصلاۃ والسلام میں. اللهم صل على محمد وعلى